د ژوندون تلویزیون قدرمنو لیدونکو سلامونه مینه احترامات او درناوی مې ومنئ. هیله ده تاسو به روغ جوړ او خوشحاله وئ. زه سهارګل سهار یم، تاسو د هیلو بڼ خپرونه اورئ. نن هم بیا د یو تکړه معلول لیدو ته راغلي یو. غواړو چې نن بیا هم یو اتل معلول در وپېژنم. خدای دې وکړي چې تاسو دغه خپرونه د پای تر شیبو واورئ او خوښه به یې کړئ. نننۍ خپرونه کې بیا هم هغه اتلان در پېژنم چې تاسو به د دوی خبرې واورئ او د دوی په وړاندې به معلومات واورئ. راسره پاتې شئ، زه هم له تاسو سره یم. السلام علیکم. قربان خوب هستی؟ جوړ طبیعت ښه ده؟ وخت ښه تېرېږي؟ ناروغه خو نه؟ خیر اوسه، ډېره مننه قربان. قدرمنو لیدونکو یو ځل بیا سلامونه، مینه، احترامات او درناوی. هیله ده تاسو به خوشحاله وئ. زه سهارګل سهار یم، تاسو د ژوندون تلویزیون لیدونکي یاستئ. تاسو پوهیږئ چې تاسو د ژوندون تلویزیون څخه یوه خپرونه اورئ چې هغه خپرونه د هیلو بڼ خپرونه ده چې په دې کې موږ د معلولینو پر حقوقو، ستونزو او د دوی په مشکلاتو خبرې کوو. بعضې هغه معلولین چې هغه قهرمانان دي د هغو سره موږ خبرې کوو، هغه تاسو ته در پېژنو. نو په کار هم همدا ده چې زموږ معلولین ورونه پر ځای کیننې خپله حرکت وکړي، کار وکړي، د ټولنې د اوږو بار ونه ګرځي، هڅه وکړي چې نورو ته هم کار وکړي. نن مو د هیلو بڼ د خپرونې همداسې یو میلمه را پیدا کړی ده چې د نورو د محتاجۍ نه ځان ساتلی ده او کوښښ کوي چې نورو ته څه ورکړي. نن به د ده سره خبرې وکړو، به ګورو چې دغه میلمه کوم مهارتونه لري، څنګه د مشکلاتو څخه ځان ویستی ده. نو را به شو میلمه ته، تاسو هم را سره پاتې شئ. ډېره مننه. نن مو میلمه محمد احدي ده، له ده نه ډېره مننه چې را سره د خپرونه کې په خیر راغلی. ډېره مننه. ډېره مننه ګرانه سهارګله، تاسو هم ښه راغلاست زموږ کور ته. تاسو ډېر زحمت وباسئ چې دلته راغلی. زه خوشحال یم او امید مې دا ده چې یو ښه خپرونه ولرو او زه خپل سلامونه تاسو لیدونکو ته هم وړاندې کوم او زما امید دا ده چې دوی هم زموږ د خپرونو تر پایه له موږ سره اوسي. مننه، خوشحاله اوسئ. موږ دې هم په لیدو خوشحاله شو. ماشاءالله داسې معلولین چې هغه اتلان دي، قهرمانان دي، موږ پرې افتخار کوو. له تاسو هم مننه چې تاسو تر دروازې راغلی یا د سړک غاړې ته راغلی. نو درنو داسې معلولین دي بعضې چې هغه د زړه سترګې بینا دي، اما عملا د دوی هغه د زړه سترګې چې دي هغه ټولنې ته دي، دا حس کوي چې څوک راغلل یا څنګه وکړو. نو احادي صاحب هم موږ ته تر دروازې او بیا د سړک تر غاړې راغی هرکلي ته. نو د داسې خلکو موږ باید درناوی وکړو. احادي صاحب تاسو د سترګو معلولیت لرئ، په دې مورد که لیدونکو ته معلومات ورکړئ چې د ستاسو دغه د سترګو معلولیت طبیعي معلولیت ته یا د کومې حادثې سره مخ شوي یاستئ؟ تشکر از سوال شما. در ارتباط با معلولیتم باید خدمتتان عرض کنم که ما متاسفانه معلولیت ملتش جنگ های داخلی افغانستان است. ما سال 1372 زمانی که هنوز 2 سالم بود و سن آنچنانی هم نداشتم، متاسفانه به اثر جنگ ها و به اثر اصابت راکت در می حولی ما که فعلا حضور داریم، متاسفانه من بینایی هر دو چشمم را از دست دادم و البته بینایی نابینایی ما باعث نشد که من از تحرکم باز داره و من با کمک و همکاری خانواده عزیزم الحمدلله تونستم که در حد توان خودم تلاش کنم و یک مقداری برای خودم و دوستای هم نوعیم بتونم فعالیت کنم. مننه، خوشحاله اوسئ. بس آفرین پر تا باندې چې تاسو خپله حوصله د لاسه نه ده ورکړې. دغه د بیا هم په ټولنه کې یو فعالیت لري، فعال ځوان یاستئ. بس دا د افغانستان حالات ډیری هم دغه شان د تاسو په شان ځوانان د داسې مشکلاتو سره مخ دي، خو باید موږ د معلولیت ته تسلیم نشو. تاسو ماشاءالله اوس هم تکړه یاستئ، ماشاءالله پر تاسو باندې چې وړاندې ځئ. را به شو د زده کړو نه به یې را پیل کړو. د معلول لپاره زده کړې ډېرې اړینې دي. ډیری معلولین چې کله
معلول شي نو هغه بیا کورنۍ ورته وایي چې ته نشي کولی نور فعالیت هغه معلول هم ځان ته همدغه شان وایي چې زه نشم کولی چې په ټولنه کې فعالیت وکړم یا کار وکړم. تاسو راته ووایئ تاسو خپله څه کړي دي، تر کومه حده مو تحصیل کړی دی، څه پلانونه لرئ که په دې مورد راشئ، او د دې سره سره که په افغانستان کې د معلولینو په ژوند راته خبرې وکړئ. دقیقا همونطوری که شما گفتین تحصیل و کسب علم چنانچه پیامبر اسلام هم فرموده فرض هست برای هر زن و مرد مسلمان و من الحمدلله تلاش کردم در قسمت تحصیلاتم. فعلا من خود محصل 15 حقوق علوم سیاسی پانتون کابل هستم و در کنارش من به تحصیلات بیشتر مهارت ها کسب مهارت های ما چنان تلاش کردیم. خدا رو شکر در حد توانم میتونم با کامپیوتر اینا همچنان کار کنیم و همچنان در ارتباط با ای که مکتب را من تا صنف 10 دلیسیالی مسلکی نابینایان و بعد در مکتب همایون شهید خواندم، از اونجا فارغ شدم. و مهمتر از همه ای که در ارتباط با تحصیلات من یک مدت فرا گرفتم زبان پشتو و زبان ملی میهن عزیز ما را و همچنان در ارتباط با زبان انگلیسی یک مقدار کار کردم. بنان اینا جزء تحصیلاتی بود که من انجام دادم. در ارتباط با زندگی افراد دارای معلولیت در کشور مثل افغانستان واقعا میشه گفت خیلی مشکل هست، به خاطر از اینکه عدم آگاهی یکی از دلایل است که در مجموع برای معلولین به ویژه برای نابینایان خیلی مشکل ساز شده. متاسفانه جامعه‌ای که آگاهیش پایین باشد، سطح آگاهیش پایین باشد، مسلما دچار مشکلات خودش هست. حالا از هر نظری که ببینیم، چه برخورد اجتماعی و چه برخورد حتی خانوادگی متفاوت است. بنابراین ما خانواده های داریم که متاسفانه سطح فکرشون پایین تر هست و تلاش میکنن که نه تنها انگیزه بدن برای معلولین بلکه دیکته میکنن تا اونا انگیزه ای که دارن حتی و انگیزهشون کمتر شود. اما خدا رو شکر من خودم در خانواده بزرگ شدم که خانواده روشن فکری بودن، با وجودی که مثلا نمیتونم گفت که مثلا سطح سوادشان بالا بودن، اما از نظر مفکوره بسیار فکر بازی داشتن و الحمدلله من تا به اینجا هم خانواده‌ام رساندن، همکاری کردن، با همه ناملایمات جامعه و اجتماع ما ساختم و خدا رو شکر امروز در این حد تونستم که موفقیت به دست بیارم. ډیره ښه ده، خوشحاله یم چې دغه د تاسو محصل درس وایي او بیا تاسو خبره وکړه چې ما سره خپلې کورنۍ ډیره همکاري کړې ده په دې برخه کې چې زه تحصیل کرده اوسم. را به شو دې ته هغه معلولین چې اوس تاسو وینئ کورونو کې ناست دي، هغه فامیل همداسې معلول لري، هغه باید څه ورسره وکړي؟ خپله معلول د ځان په وړاندې څومره مسؤلیت لري که په دې مورد راته وایي؟ او د دې سره سره بعضې معلولین چې تحصیل کرده دي ماشاءالله هغو ته څنګه زمینه د دولت برابره کړي، په خپله خصوصي سکتور د دوی لپاره څه وکړي که په دې مورد راته ووایي؟ همون قسمی که شما گفتین متاسفانه فعلا هم در خانواده های زیادی هستن که افراد دارای معلولیت دارن و با عرض تاسف که هر روز به تعداد معلولین در جامعه ما متاسفانه افزوده میشه. اولین خواستم از خانواده های افراد دارای معلولیت همین است که برشون بین انگیزه بتین، بین برشون تلاش یاد بتین که ماهی بگیرن به جای ماهی خوردن، تلاش کنین که حداقل بتونن خودشان روی پای خود ایستاد شوند. حالا با کمترین امکانات افغانستان با تلاش خانواده ها اول برای باشد که انگیزه برای معلولین بتن و بعد دوستای معلول ما که انگیزه دارن تنها خواستم از اونها همی است که هیچ وقت تسلیم نشوند، مبارزه بکنن. زندگی سراسر مبارزه میطلبه و علل خصوص در ارتباط با معلولیت تنها چیزی که بسیار مهم هست بحث مبارزه هست. امروز هم تا به حال اگر ما معلولین ما تانستن موفق شوند به اساس مبارزه خودشان بوده و خوشبختانه تعداد زیادی از معلولین ما هستن که واقعا امروز نمونه هستن برای تعداد زیاد از دوستایشان و من از معلولین ما از جمع دوستای امیر خواهش ممی است که چی در خانه چی در جامعه سعی کنن تا حداقل نمونه و الگوی خوبی باشن برای دیگر دوستا، برای دوستایی که سالم هستن، برای افراد سالم جامعه و زحمتشان، تلاششان، مبارزهشان برای پیشرفت جامعه خودشان و جامعه معلولیت باشد. متاسفانه در قسمت دولت که باید گفت کار آنچنانی صورت نگرفته در ارتباط به که برای جامعه معلولین ما اگر بگویم واقعا کار شده، متاسفانه کار نشده. اما خب درست است یک مقدار کارهای صورت گرفته که ما امیدوار هستیم این کارها روز به روز انکشاف داده شود و این کارها واقعا
بیشتر و بیشتر مورد توجه دولت باشیم ما معلولین، تا ای که مثلا از ما فقط نام برده شود. ما امیدواریم در تحت توجه و تحت دیدشان باشیم. در قسمت سکتور خصوصی هم باید گفت که متاسفانه آنچنانی که باید و شاید فعالیت نشد، اگرچه سکتور خصوصی داریم که واقعا کار کردن تا به حال را فعالیت های را داشتن و ما واقعا از فعالیت هاشون سپاسگزار هستیم. اما اصل توقع ما از سکتور خصوصی نیست، از توقع ما از دولت هست، از توقع ما از نظام جمهوری اسلامی افغانستان هست که بین حداقل ما معلولین را درک بکنن، بین ما معلولین را حداقل بشناسن، جزء از جامعه، عضو از اجتماع بشناسن. متاسفانه امروز شما میبینین ما درگیر بزرگترین تبعیض در قسمت افراد دارای معلولیت در داخل کشور خود ما هست، معلولین جنگی و معلولین طبیعی. قسمی که شما در اولین سوالتون پرسیدین، خب این خودش یک ضعف است، یک نقطه بسیار میشه گفت متاسفانه زننده هست. مثلا ما معلولین طبیعی و معلولین جنگی نداریم. خب همگی جزء از همین سرزمین است، در همین خاک هست. اویی که طبیعی معلول شده هم خب در همین خاک و در همین سرزمین معلول شده، و اویی که جنگی معلول است خب متاسفانه علت جنگ که در افغانستان روز به روز زیاد هم است. متاسفانه تا به حال ما ندیدیم که خشونت ها حداقل کم شده باشه و ما مردم از معلولیت نجات پیدا کرده باشیم. میبینیم که هر روز به تعداد معلولین ما متاسفانه افزوده میشه و ما امیدوار هستیم که دولت جمهوری اسلامی افغانستان حالا که میبینه که روز به روز افراد دارای معلولیت زیاد میشه و مشکلات هم زیاد میشه، بین برشان زمینه ها رو فراهم بکنه، از زمینه تحصیلی، زمینه کاری. ما امروز متاسفانه در بخش تحصیل در کابل و تعداد از ولایت انگشت شمار مراکز آموزشی ویژه معلولین داریم، به ویژه افراد دارای نابینایی که ما خودم عضوی از پیکریشان هستم. اما در خیلی از ولایت دیگه متاسفانه ما ایره نداریم و حتی همی زمینه هم مساعد نیست. ما امیدوار هستیم دولت در این قسمت ها توجه بکنه و ما را همکاری بکنه و سکتور خصوصی هم تنها خاص ممی است که در کنار دولت بین و با ما همکاری لازم را داشته باشن. دا چې معلولین تحصیل کرده شته، خدای دې وکړي چې دوی خپلو هدفونو ته ورسي، ځکه چې په یو امید، په یوه هیله خپل کار پیل کړی ده. نور معلولین هم ورته سترګې پر لار دي چې د معلولینو هغه خدمت وویني. همدغه شان بعضې هغه لکه خصوصي سکتور تاسو یادوري وکړه چې څه کار یې ورکړی او څه به انشاءالله دوی ته ورکوي، خو بیا هم دا هلو ځلو پورې اړه لري، باید هلې ځلې وشي. تاسو د تبعیض خبره وکړه، دا خبره د یو وخت کېږي چې راپورته شوي دغه معلولین چې هغه د جنگ په صحنه کې یا د یوې حادثې نه دوی معلولیت پیدا کړی ده. بعضې هغه معلولین دي چې مورذاتي دي وایي هغه په دولت کې نه د وظیفې کولو حق لري او نه هغه کلنی معاش ورکول کیږي. تاسو خپله څه غوښتنه لرئ؟ ستاسو خپله طرحه دولت ته څه ده چې د دوی ترمنځ څنګه وکړي او هغه معلولین چې هغه دواړه معلول دي یو شان درد لري د حل لارې څه ده که د حل په لارو یې راته رڼا واچوئ؟ خب در قسمت تبعیض اگر بخوایم ما راه حل پیشنهاد کنیم، اولین خواست ما قبل از دولت، اولین خواست ما از خود معلولین عزیز است که باید در ارتباط با ظرفیت سازی خودشان کار بکنن، در ارتباط به ارتقای ظرفیت خودشان کار بکنن. اگر ظرفیت خودشان، استعداد و توانایی خودشان بالا بره، مسلماً که همه چیز امکان پذیر هست. و بعد من از دولت تنهایی خواست را ندارم که مثلا حقوق سالانه را که برای معلولین جنگی پرداخت میشه بر معلولین طبیعی پرداخت کنن. نه، بحث تنها حقوق نیست. من هدف من است که بر معلولین به زمینه کاری فراهم شود. برای او تعداد از دوستای ما که مثلا ظرفیت دارن، استعداد دارن، توانایی دارن و کار کردن و میتونن کار کنن، حداقل به دولت برشون زمینه کاری را فراهم بکنه، برشان تلاش کنه که در یک جای مشخص برشان وظیفه داده شود. طبق قانون خود افراد دارای معلولیت 3% از کارمندای دارای دولتی باید افراد دارای معلولیت باشن، ولی متاسفانه ما این را در عمل نمیبینیم و این خودش یک ضعف بسیار بزرگ است. اولا که دولت در ارتباط به ظرفیت سازی مردم متاسفانه تا حال چندان کار نکرده که چشمگیر باشد و ما امیدوار هستیم که وزارت که فعلا مستقل شده از وزارت کار و امور اجتماعی که قبلا با هم بودن و حال فعلا وزارت در امور شهدا و معلولین خودش یک وزارت مستقل هست با وزیر به اصطلاح مستقل و با بودجه مستقل، بین بر افراد دارای معلولیت کار لازم را انجام بدن، بین ابتدا در ارتباط با ظرفیت سازیشان کار بکنن. بعد وقت ظرفیت افراد دارای معلولیت بالا رفت همگی را مصروف کار بسازن. چون درست است حتی همین سال شما شاهد به حال بودین
ما مثلا حقوقی را که بر افراد دارای معلولیت جنگی به اصطلاح پرداخت میشد، حقوق به اصطلاح بخور نمیری که بود، هم ما امسال امور هم هیچ سال به صورت آنچنانی که باید دریافت کنیم دریافت نمیکنیم. متاسفانه یا نصفش را در اول سال، نصفش را در آخر سال دریافت میکنیم. تعداد زیاد از دوستای ما که تو دریافت نمیکنن. خب این مشکلاتی هست که هست در نظام ما، در دولت ما، و ما امیدوار هستیم که دولت متکی به این حقوق نباشد، بلکه برای افراد دارای معلولیت راههای کاری، زمینه‌های کاری را فراهم بکنن، برایشان همکاری بطلبن از سکتورهای خصوصی، از نهادهای خارجی، حتی تا برایشان زمینه فراهم بکنن، زمینه کاری، زمینه کسب تجربه، تا اونا بتونن حداقل کار کنن. مثلا من شخصا خودم خب فعلا هستم الحمدلله محصل هستم، مثلا 2 سال دیگه از یا 1 سال دیگه وقتی که من از دانشگاه فارغ میشم دیگه زمینه کاری که مثلا برای ما مهیا باشد نیست واقعا. و میتونم ما به 10 معلولی داریم که فعلا از دانشگاه فارغ شدن، با استعداد خوب، با توانایی های خوب، با مهارت های خوب، اما بیکار هستن. همگی باید چشم امیدشان به باشد که یک نفر از کار در یک نهادی که بر معلولین کار میکنه بیکار میشه تا اونا بره مثلا سر جای از اونا. ولی من امیدوارم که دولت اینمی مشکل ده حل بکنه و در نهادهای مختلف در جاهای متفاوت برای افراد دارای معلولیت زمینه کاری فراهم بکنه تا بتونن دوستای معلولی ما، چی دوستای نابینای ما، چی معلولین فیزیکی ما، هر کدومشان بتونن مثلا کار کنن خودشان و از دسترنج خودشان به مثلا ماهیت تاج زندگیشان فراهم بکنن. را به شو دې ته تاسو وړاندې په پیل کې یادوري وکړه چې زه هم د دې جګړو یو قرباني یم او خپل د سترګو دید مې د لاسه ورکړی. نو درنو لیدونکو، احادي صاحب رښتیا سره چې معلولیت لري خو معلولیت یې نه ښکاري ځکه چې دی کار کوي. هغه معلولین موږ معلول ګڼلی شو چې هغه کار نه کوي. ډېر خلک په اندامونو باندې روغ دي اما هیلې یې له لاسه ورکړي دي. نو موږ وایو چې هغه څوک چې هیلهمند دي ژوند ته هغه ته باید موږ معلول ونه وایو. را به شو احادي دې ځای ته بعضې معلولین موږ ګورو چې په دې چوکونو کې ولاړ دي. څوک خیر غواړي، څوک په موټرو پسې منډې وهي چې یو څو روپۍ راکړه، یو څه اډې په لاس ورکړي دي دولت، نو هغه ډېر داسې یو زشت رفتار کوي، تیز رفتار کوي. دا د معلولینو حق ده یا معلول همدغه حق لري یا خپل معلول دغه وظیفه د ده لپاره ښه ده؟ معلولین باید څه وکړي او دولت د دې کار په مورد څه وکړي چې د دې کارونو مخه ونیسي؟ که په دې مورد راته ووایي. او د دې ترڅنګ هغه وسایل چې د معلولیت لپاره پکارېږي هغه د نابینایانو لپاره څومره په افغانستان کې پیدا کیږي؟ لکه دغه لاسي امساوي دي، بعضې معلولین به ورته لاسرسی نه لري. څنګه ورته هغه د زده کړو وسایل برابر کړي د نابینایانو لپاره، هغه د دوی د تګ لپاره، د ژوند کولو لپاره هغه وسایل چې نشته ورته برابرې کړي؟ که په دې مورد هم راته ووایي. پوښتنې سر په سر شوې، خدای دې وکړي چې تاسو دې دواړو پوښتنې ته په حوصلې جواب ووایي. قسمی که شما هم گفتید متاسفانه بله تعداد زیادی از معلولین عزیز ما هستن که متاسفانه به کارهایی که تقریبا میشه گفت در جامعه دارای یک واکنش منفی هست متاسفانه دست میزنن، از گدایی گرفته الا به قول شما دویدن از پشت موتر و ایستاد شدن در ادهها، که خب اینا متاسفانه نه تنها برای رشد افراد دارای معلولیت در اجتماع کمک نمیکنه بلکه یک عکس العمل منفی را در جامعه پخش میکنه و تعداد دیگه از دوستای سالم ما در اجتماع متاسفانه همه را میان با ذهن متمم گرایی که دارند، ذهنشان چون تعمیم گرا هست، همه افراد دارای معلولین را فکر میکنند بله تمام افراد دارای معلولین یا گدا هستن یا باید به دنبال موتر بودن یا حداقل به سر چهارراه احساس شوند، مثلا در موتر 10 روپیه 5 روپیه بگیرن. نه، و این متاسفانه نقطه ضعف خود افراد دارای معلولیت است. تنها خاص من از خود معلولین ما همی است که بیاین با وقار زندگی کنین، با عزت زندگی کنین و تلاش کنین برای ارتقای ظرفیت خودتان، برای از اینکه از کوتاه‌ترین زمان و کمترین امکان استفاده بکنین تا حداقل بتونین فعالیت‌هایتان را
به گونه اساسیش به نحوی که برای همه دلچسب باشه و جذاب باشد، مثلا با استفاده از برنامه‌های فرهنگی اجتماعی خودتون رو بر جامعه معرفی بکنید، نه به این شکل. و از دولت هم تناقض و باز هم مکرر نمی است که برای معلولین به هر کس را بر اساس توانش، بر اساس استعدادش برایش زمینه کاری رو فراهم بکنه تا حداقل بتونه اونا کار بکنن و دیگه از دستشان از گدایی و نمیدونم از این اعمال تقریبا منفی گرفته شود. در ارتباط با وسایل نابینایی پرسیدین. وسایل نابینایی متاسفانه در افغانستان اولا که میشه گفت اصلا نیست و اگر هست هم خیلی کم و خیلی محدود هست و در اختیار هیچ کسی از افراد نابینا متاسفانه قرار نداره. مثلا ما برای خرید یک چوب دیست، خب اگر به هر کجای از کابل مراجعه بکنیم اولا که به سادگی پیدا نمیشه، بعدم اگر پیدا شه با قیمت خیلی گزاف که متاسفانه از توان خرید خیلی از دوستای ما نیست متاسفانه. و خوشبختانه حالا میشه گفت یک تعداد از مؤسسات خارجی یا سکتورهای خارجی هستن که کمک میکنن، زحمت میکشن و وسایل تقریبا دارن که برای دوستای ما توزیع کنن. اما در قسمت وسایل درسی یا وسایل امکانات رفاهی متاسفانه ما نداریم در افغانستان. واقعا نه مؤسسه‌ای هست که بیاره وارد افغانستان کنه، نه در افغانستان کسی را داریم که حداقل اینا را بسازه و نه دولت تا به حال تانسته که جای مشخصی را تعیین کنه که مثلا شما برین امکاناتی را که نیاز دارین، چی در ارتباط به بریل، چی در ارتباط به اینکه چطوری مثلا استفاده بکنید مثلا عصا چوب اینا را متاسفانه ما در افغانستان نداریم. مثلا شما در افغانستان اگر برین در هر کجای از شهر کابل که پایتخت کشور است دنبال مثلا بریلر بگردین، ماشین پرکینز، متاسفانه پیدا نمیشه. چرا؟ چون در افغانستان نیست. اولا که مردم ازش بیخبر هستن، دوما که نمیارن، هیچ تجار ما نمیاره داخل افغانستان به دلیل از اینکه قیمتش خیلی بالاست. مثلا یک ماشین پرکینز شاید از $500 به بالاست ازش. خب برای یک فرد نابینا مشکل است مثلا یک بریلر پرکینز رو مثلا در $500 یا بالاتر خریداری بکنن. و مثلا من خودم اکثرا خیلی از وسایلی را که نیاز داریم در افغانستان برای دوستای نابینا مثلا کوشش میکنم برایشان فراهم بکنم از کشورهای دوستا همسایه مثلا مثل پاکستان و ایران، اینا من مثلا سعی میکنم برایشان تهیه کنم. اما در داخل افغانستان ما نداریم. مثلا در کشور ایران اگر در نظر بگیریم شرکت‌هایی هستن که کار میکنن برای نابینایان خودشان، از ساخت برنامه‌های کامپیوتری گرفته الا مثلا برنامه‌های بسیار بزرگ دیگه. اما در افغانستان متاسفانه ما اینا رو نداریم. ما مجبور هستیم پول گزاف را هزینه بکنیم تا این وسایل را حداقل بتونیم از اونها خریداری بکنیم که این خودش یک مشکل بسیار بزرگ است که ما امیدوار هستم دولت در این عرصه هر چه زودتر تلاش کنن، به ویژه وزارت در امور شهدا و معلولین تلاششون برای باشد که حداقل امکانات رفاهی، امکانات تحصیلی را برای افراد دارای معلولیت به ویژه نابینایان در افغانستان فراهم بکنن، حالا از هر روش، از هر طریقه‌ای که میتونن استفاده کنن، چون ما در افغانستان واقعا با مشکل روبرو هستیم به خاطر تهیه وسایل. ډیره مننه، خوشاله اوسئ، ژوند دې غواړو. نو بعضې وسایل رښتیا سره چې ګران بیه دي، ټولو معلولینو ته یې رسیدل سخت دي، خو بیا هم زموږ هیواد کې جګړه د غربت ته نو دغه شان ورته په مشکل ورسي، خو بیا هم هڅه کول پکار دي چې سړی تر خپل وسه پورې کار وکړي. را به شو په داخل د کابل کې چې دا مرکز ده، ډیری کارونه د همدې ځای نه جوړیږي، ولایاتو ته ځي، ولسوالیو ته ځي. نو یوازې په مرکز کې معلولین نه دي، په نورو لرو پرتو سیمو کې هم معلولین شتون لري، شته دي. په خپله معلولینو ته نړیوالو مؤسساتو څه کار کړی، څوک فعالیت کوي، تاسو په دې باندې خبر یې که کوي دا فعالیت څومره په طول پوره ده، څومره رښتینی ده، او په خپله خو د دولت موارد تاسو خبرې وکړي او همدغه د نړیوالو مؤسساتو نه کله راته ووایي. بله خبره ده چې موږ ګورو معلولین شته، زیات دي، مشکلات هم زیات دي، د حل لارې خو باید ورته پیدا شي. بعضې هغه معلولین چې په ښو بستونو باندې کار کوي، خپله وظیفې لري او دوی هم کولی شي چې یو معلول د ځان سره چې په شرایطو برابر وي ځان سره یې ځای کړي. په دې برخه کې څه کول پکار دي؟ داسې معلولین څنګه حرکت وکړي چې هغه یو څوک دي؟ خب در ارتباط به کار مؤسسات خارجی یا کارهای جهانی در ارتباط به معلولیت، همونطور که شما گفتین، متاسفانه تعداد معلولین ما زیاد هستند که واقعا در اطراف یا در ولایات به دور از مرکز زندگی میکنن
خب مسلما یک مسئله را باید در نظر داشته باشیم که کار نهادهای خارجی اکثرا کار پروژه‌ای است. یعنی کار نیست که بنیادی و کار واقعا اساسی باشد. من سپاسگزار هستم از تعداد زیاد از مؤسساتی که بر افراد دارای معلولیت کار میکنن، مثل کمیته سیویدن یا تعداد دیگه از مؤسساتی که کار میکنن، مثل مؤسسه سرو یا که در ارتباط با نابینایی کار میکنن و همینطوری خیلی از مؤسسات دیگه که ما واقعا فعلا اسمشان در ذهنم نیست، مثل اندیکاب یا سیف چیلدرن و غیره که اینا واقعا کار میکنن. اما خب یک مسئله را من میخوام واقعا رو راست صحبت بکنم و اون که این کارها اکثرا به شکل پروژه‌ای هستند. یعنی کارهایی که مثلا به نهادی کار شود و مثلا برای افراد داره معلولیت برای 10 سال بعدشان کار شده باشد، تا حالا متاسفانه چنین اتفاقی نیفتاد از طرف مؤسسات خارجی یا مؤسسات بین المللی که من امیدوار هستم هر مؤسسه که در ارتباط به افراد دارای معلولیت در افغانستان فعالیت میکنن، چی در داخل کابل چی بیرون از کابل، تلاششان بر همین باشد که حداقل وقتی کار میکنن بنیادی و اساسی کار کنن تا یک معلول مثلا 10 سال دیگه یا 5 سال دیگه واقعا بتونه از همون کار از اونا استفاده کنه و خودش مستقل کار کنه. و من تنها خواستم از مؤسسات بین المللی و خارجی هسته. شما پرسیدین معلولین دیگه ای که امروز در پست‌های اساسی دولتی کار میکنن، در پست‌های بلند، اونا چی کار میتونن برای معلولین بکنن؟ ببینین متاسفانه ما یک باریکی یا یک ضعفی که در بین معلولین ما وجود داره، اون ایده از اعضای ما وقتی به یک جای میرسن، به یک مقامی میرسن، متاسفانه خودشان را تقریبا میشه گفت از دست میدن. به جایی که بین ارتباطشان را با افراد معلول هم نوعشان، کسی که با اونا درد مشترک داره، ارتباطشون با اونا صمیمی تر کنن، نه، برعکس ارتباطشون منفصل میکنن، دور میکنن و از همدیگه دور میشن. من تنها چیزی که در این مدت دیدم امی بود و هیچ انسجام خاصی را در بین از اینا و خود ما ندیدیم متاسفانه. و من میخوایم از تمام معلولین عزیز ما که در نهادهای از بالاتر کار میکنن یا حداقل خودشان میتونن کار بکنن، خواستم است که بین با دیگه دوستایتون، با معلولین دیگه همچنان کمک بکنن. اول ظرفیتشان را بالا ببرین، استعدادشان را بالا ببرین، بعد زمانی که استعداد و تواناییشان در حد شد که با شما فعالیت کنه، امراشان کار کنین، بگیرن در کنارتون تا حداقل اونا هم بتونن از پالوی شما، از کنار شما به یک جای برسن. خب مسلما هر معلولی عزیز ما که به یک جای موظف میشه کار میکنه، خب نه او پست دائمی هست و نه او وظیفه همیشگی است. خب نسل بعدی ما، دوستایی که بعد از ما از اونا قرار است کار کنه، خب باید یاد بگیرن و اینا باید کسایی باشند که بعد از اونا امی زمینه رو فراهم بکنن، اونا رو یاد بدن تا زمانی که خودشان از کار مثلا میرن بیرون، دوستای جدید وقتی وارد کار میشن دیگه نیاز نباشه از صفر شروع کنن، بلکه کار از اونا رو ادامه بدن. متاسفانه هر چقدر که کار کردن دوستای ما، دوستای بعدی وقتی رفتن چون کار را بلد نبودن مجبور شدن از صفر شروع کنن و از صفر شروع کردن ما رو هیچ وقت به پیشرفت متاسفانه نمیتونه که سوق بده. ولی اگر ما کار کنیم و یاد بگیریم و بعد دوباره بخوایم که به جای یکی دیگه کار کنیم، دیگه نیاز نیست که ما از اول شروع کنیم، بلکه ما تا اون قسمتی که کار شده ما میتونیم ادامه کار را تعقیب کنیم و کار را هر چه زودتر و سریعتر به سرمنزل مقصودش برسانیم و تعداد زیاد از دوستای ما همچنان میتونن هم به شکل مصروف کار میشن و هم میتونن که در آینده خودشان بسیار مفید و مؤثر واقع شوه. قدرمنو لیدونکو، تاسو د ژوندون له تلویزیون څخه د هیلو بڼ یو ساعته خپرونه اورئ. د نن خپرونې میلمه مو قهرمان معلول محمد احدي دی. له ده نه ډېره مننه، تاسو د ده خبرې اورئ. ماشاءالله ډېر با حوصلې، با جرأته یو ځوان ده. نو تاسو هم معلولینو پاڅېږئ، حرکت وکړئ، راځئ چې کار وکړو. را به شو دې ته سره د دې چې تاسو یو محصل یاستئ، نور کوم داسې مهارتونه لرئ، څه باندې ځان مصروفوئ، څه کوئ، که په دې مورد راته ووایئ. او بل دا چې بعضې معلولین چې یا په درس کې مصروفه یې بیرته چې کور ته راشي، نو هغه کور کې بیا یو څه ناهیلی شي، یعنې کار نه نو بیا یو څه تنګېږي، بیا نو د کور والا ورته وایي چې دا معلول زر عصباني کېږي. معلولین رښتیا سره زر عصباني کېږي؟ که عصباني کېږي ولې؟ من بر علاوه از که محصل هستم، کدام کار خاصی ندارم، مصروفیت خاصی ندارم. تنها مصروفیت ما به اصطلاح سرگرمی با هم نوعای ما، با دوستای ما هست و اویی که من مثلا در این مدت از طرف صبح
یک تقریبا میشه گفت یک صنف آموزشی برای دوستای هم نویم داشتم که همراهشان کامپیوتر کار میکردم، برنامه آفیس و ویندوز 10 را کار کردیم و خداوند توفیق داد و ما تونستیم در این زمستان حداقل بیایم و اینقدر کاری بکنیم که تعداد از دوستای ما خودشان کم کم با تکنولوژی عادت بکنن، آشنا شوند و بتونن از تکنولوژی استفاده کنن و ضرورت روزمره خودشان حداقل با استفاده از کامپیوتر یا با استفاده از موبایل بیان حل بکنن. و مصروفیت دیگه مهمی است که مثلا تعداد از دوستان اگر کامپیوترش دچار مشکل شوه یا موبایلشان دچار مشکل شوه سعی میکنم براشون حل بکنم. دیگه مصروفیت خیلی خاصی من فعلا ندارم غیر از تحصیل و البته ما دنبال مصروفیت هستم، طبعا هر معلولی به دنبال مصروفیت هست، به دنبال کار هست، ولی خب چون طالب پیدا نشده متاسفانه سخت است که کار پیدا کردن در اجتماع امروز. دیگه من تنها مصروفیت من است که با دوستا کار کنم یا بعضی برنامه‌های آموزشی، بعضی کورس‌های آموزشی برگزار کنم تا هم نوای ما دوستای نابینای دیگه ما بتونن که یک مقداری از تکنولوژی آگاه شوند و بتونن از تکنولوژی روز استفاده مزیدی داشته باشن. و سوال جالبی بود در موردی که چرا افراد داره حداقل عصبانی میشن و علت عصبانی شدنشان چی است. ببینین در جامعه وقتی ما بیایم برخوردها رو بسنجیم، شخصیت‌های متفاوتی را ما داریم، یعنی همه معلولین ما نیستن که دچار عصبانیت شوند یا همه معلولین ما نیستن که دارای یک اخلاق به اصطلاح حسنه باشن که هیچ وقت عصبانی نشن. نه اینطوری نیست. مثلا شخصا من خودم وقتی از مثلا از درس از پانتون میام خانه وقتی بیکار میشم خب عصبانی نمیشم، سعی میکنم خودم را مصروف بکنم، حالا یا با کامپیوتر یا با موبایل، یک گردش در صفحات اینترنتی یا با حتی با مطالعه کتاب ها خودم رو خلاص به یک نحوی مصروف میکنم. اما علت عصبانیت معلولین خب هر معلولیت یک علت داره، هر معلول به اثر یک علت حالا معلول شده و من حدس میزنم بیشتر دوستای ما که معلول هستن و به قول شما عصبانی میشن اونا یک تاثیر منفی از همین خشونت هایی است که ما امروز در افغانستان شاهدش هستیم که ما امیدوار هستم هر چه زودتر خشونت ها از بین بره، هر چه زودتر ما شاهد یک صلح سرتاسری در کشور عزیز ما باشیم و حداقل دیگر شاهد از این نباشیم که خشونت ها یا حداقل جنگی که در افغانستان جریان داره روی روح و روان دوستای عزیز ما، چی افراد که سالم هستند در اجتماع، چی افراد معلول تاثیرگذار باشد. شما میبینید امروز وقتی اگر در جامعه با افراد سالم هم کمی برخورد تندتر بکنیم که طبق سلیقه‌شان نباشد بسیار زود عصبانی میشن و علت عصبانی شدنشان یک از علتش همین عامل جنگ و بدبختی سرزمین است که متاسفانه روان همه را تخریب کرده و ما امیدوار هستم که این جنگ هر چه زودتر به پایان برسد تا ما حداقل صاحب یک اجتماع سالم، یک اجتماع آرام و با دور از هر نوع خشونت و عصبانیت باشیم. خراب شو دیتا په کورنۍ کې ژوند ډیر اړین ضروری ده. باید د کورنۍ د خپل اولادونو باندې پام وکړي او د دوی ترڅنګ واوسي. را به شو دیتا نو یوازې ژوند نه کیږي. که تاسو په دې مورد راته ووایئ چې تاسو کوژده کړې، واده مو کړی یا نه لرئ، غواړئ څوک درنه وړاندې دي ورونه نه دي وړاندې، تاسو ته وار درکوي نه درکوي، معلولینو واده باید وي که نه؟ که په دې مورد راته ووایئ چې نور معلولین هم خوشحاله شي. بعضې اولادونه چې په کور کې معلولیت ولري نو هغه خوښۍ کورنۍ ترې اخلي، ورته وایي چې نه تاسو واده مه کوئ، تاسو کوژده مه کوئ، تاسو معلول یې، سبا به څه کوئ. هغه مقابل لوری هم همداسې ورته وایي چې زه خپله لور نه ورکوم د دې لپاره چې دا معلول د سبا به څه کوي. که تاسو د خپل کورني ژوند په اړوند خبرې راته وکړئ. خب ببینید معلولیت محدودیت نیست در هیچ عرصه‌ای و همینطور معلولیت محرومیت نیست. خب جامعه طبعا خواهان زوجیت هست، طبیعت خواهان زوجیت هست و معلولین هم نیازمند از این است که باید زوج باشن. طبعا هر فرد معلول از زمانی که به اصطلاح روانش آماده میشه با جامعه اونس میگیره، خاصش همی است که باید حداقل او هم مثل سایر افراد زندگی کنه در جامعه، ازدواج کنه، تشکیل خانواده بده و حداقل بتونه که خودش مشکلات زندگی خودش را رفع کنه، مسئولیت بپذیره.
بله من الحمدلله ازدواج کردم. نزدیک به 7 سال 8 سال است که ما ازدواج کردیم و همسر من الحمدلله بینا هستن. ما این مشکل در خانواده‌ام نداشتم. خانواده هم هیچ وقتی حرف نزد که تو معلول هستی و نباید ازدواج کنی و اتفاقا خانواده همسر من خانواده روشن فکری بودن و در فکرشان این مسئله نگنجید که مثلا من معلول هستم شاید در آینده نتونم کاری بکنم و من ازدواج کردم. زندگی خوب و خوش را الحمدلله دارم و از همه خانواده هایی که در خانوادهشان معلول هست تنها تقاضای من می است که و معلولین هیچ وقت این مثلا دیکته نشود که بله تو معلول هستی تو ازدواج کردن نمیتونی، تو نمیتونی در آینده صاحب مثلا یک زندگی مستقل شوی. این حرف باید برای اونا دیکته نشود. یک و از تعداد کسایی هم که من خواهش میکنم است که وقتی مثلا برای دخترشان یا مثلا خواستگار راه میکنن به قول شما میگه من دختر خود نمیتونم چی دادم معلول هست، این فکر باید از جامعه برداشته شود. این فکر چه زمانی از جامعه برداشته میشه؟ زمانی که آگاهی دهی لازم صورت بگیره. مثل رسانه ژوندون که من واقعا سپاسگزار هستم بابت تهیه این برنامهشان. باید خیلی از رسانه های دیگه اطلاعات فرهنگ وزارت اطلاعات فرهنگ کشور مجبور به اجرای چنین برنامه‌ای بکنه. ببینید امروز ما در هیچ رسانه‌ای متاسفانه نمی‌بینیم که واقعا برای آگاهی دهی جامعه کار شود و من امیدوار هستم که این چنین چیزی امکانش بیشتر شود و ما بتونیم در جامعه ظاهر شویم با توانایی‌هایی که داریم، با استعدادی که داریم، با فعالیتایی که می‌کنیم تا برای جامعه خوبی ما بیشتر نمایان شود تا نکات منفی و ضعف ما. نو بس دا د خوښۍ خبره وه چې ما ورته وکړه. نو خوشحال شوم چې د ستاسو ژوند جوړ ده ترڅنګ د کورنۍ ولاړه ده. نو نورو معلولینو او کورنیو ته یې موږ همدا توصیه ده چې دوی ته لاس ورکړي او دوی مخ ته بوځي. را به شو بلې خبرې ته ده چې ستاسو مخ ته موبایل ایښی ده او د دې سره سره کمپیوټر دې هم مخ ته ایښی ده. نو هغه خلک چې بینا دي بعضې خلک یې نشي کارولی. تاسو زه ګورم چې اول راغلو تاسو ما سره هرکلی کوو موبایل کې مصروفه وي بیا دې کمپیوټر راواخیسته. نو دا څنګه تاسو استعمالوئ؟ بیا هغه معلولین چې هغه دغه وسایل لري خو هم د استعمال طریقه نه ورځي څنګه استعمال کړي؟ یوه بله خبره ورسره جوخته څه دې په زړه کې تیریږي؟ کوم ارمان لري چې ورته رسیدلی نه یې ورته ورسیږي؟ خب در ارتباط با کامپیوتر و موبایل یک مسئله هست که امروز به لطف تکنولوژی جامعه معلولیت واقعا توانایی هایشان را میتونن بسیار خوب گسترش بدن. مثلا ما از کامپیوتر یا از موبایل دیگه بسیار به صورت آسان و راحت میتونیم استفاده کنیم. وقتی مثلا ما میبینیم کامپیوتر یا موبایل را برای اولین بار خیلی مثلا برای ما قابل تعجب است چطوری میشه از این استفاده کرد. اما خب تکنولوژی روز به روز پیشرفت میکنه و روز به روز به کمک معلولین بیشتر و بیشتر میآید و میتونه که بسیار راحت مسئله شان یا مشکلشان حل کنه. ما در موبایل و در کامپیوتر یک برنامه داریم به نام اسکرین ریدر که اسکرین ریدر کارش در حقیقت خواندن همه او چیزهایی است که مثلا در صفحه موبایل یا کامپیوتر شما مثلا میبینین. اسکرین ریدر کامپیوتر ما یک برنامه داریم به نام جاز که تولید از شرکت فریدم ساینتیفیک هست و میتونه دوستای نابینای ما استفاده کنه از او که برش صفحه کامپیوتر هر آن چیزی که تایپ میکنه یا مثلا روی صفحه کامپیوتر میگرده و چرخش میزنه برش میخوانه او را. و همینطوری تاک بک یا وایس اسیستنت یا وایس اوور نظر به تلفن هایشان فرق میکنه. مثلا سامسونگ خودش دو تا برنامه یک تاک بک یا وایس اسیستنت داره و کسای دوستای ما که از موبایل های اپل استفاده میکنن ما یک برنامه داریم برنامه وایس اوور که میتونن فعال کنن و تمام صفحهشان را برشان بخوانه. مثلا ما وقتی دست ما رو روی هر برنامه بانیم خب ببینیم که مثلا همگیش را توضیح میده میخوانه. مثلا ما اگر مثلا واتساپ یا ببینید ما هیچ مشکلی نداریم، ما میتونیم با همه از اینا کار کنیم. مثلا هم میتونیم با فیسبوک کار کنیم، میتونیم در مسنجر کار کنیم یا تلگرام یا هیچ چیزی محدودیت آنچنانی بر ما نداره و این خودش ما را مرتبط بسیار دقیق ما را مرتبط میکنه با جامعه ما، با دوستای بینای ما
و همونطوری که گفتن دنیا را تبدیل میکنه به یک دهکده بسیار کوچک برای تعداد زیادی از نابینایان ما و الحمدلله ما از این بسیار خوب استفاده میکنیم. دوستایی هم که کامپیوتر یا موبایل دارن اگر استفاده بتونن که نور علی نور، اونایی هم که نمیتونن استفاده کنن از دوستای دیگه شان از خودم شخصا میتونن همکاری بطلبن. من خودم شخصا حاضر هستم که با نهایت صفا و صمیمیت همراهشان کار کنم و برایشان طریقه کار با تکنولوژی روز را آموزش بدم. و در ارتباط به سوال شما که آرزو یا به اصطلاح آرمان من چی است؟ خب هر جوانی به یک امید در جامعه فعالیت میکنه و تنها فعالیت من هم در جامعه امید من است که بتونم تحصیل کنم و حداقل بتونم صاحب یک کاری در یک جای مشخصی با یک حداقل یک معاشی که به اصطلاح بتونم اموراتم را بچرخانم. فقط تنها آرزو و امید من فقط این است که بتونم یک کار حداقل پیدا بکنم، چون الحمدلله من دیگه همه چیز دارم. من حتی یک مسئله از تعداد زیاد از دوستا میگن که چرا مثلا تو آرزوی تی نیست که مثلا به چشمایت بینا باشم. من میگم خب امروز اگر من بینا هم نیستم این به این معنا نیست که من محدود هستم یا محروم هستم، نه، من با این معلولیت هم سعی میکنم ظرفیتم را در حد بالا ببرم که حداقل بتونم مثل تعداد زیادی از دوستای بینا در جامعه سهم بگیرم و فعال باشم. پس تنها آرزو و آرمان من است که بتونم یک جای کار پیدا کنم و بتونم حداقل مصروف کار و فعالیت روزمره اجتماعی باشم. ډیره مننه هدي ورور، خوشاله اوسئ. تاسو سره ډیر هنرونه دي په یوې خپرونه کې به راټول نشي. بیا به هم موږ کوښښ کوو چې تا ته راشو د ستاسو هغه درس طریقه چې تاسو ویل چې زه نوره شاګردان لرم ورته درس ورکوم هغه هم د نږدې نه وګورو. انشاءالله موږ به دا د خپرونې یوه برخه ګرځوو، بیا به هم راځو. نو حتما معلولین ټولنه او ډیر خلک د ستاسو دغه خبرې اوري او تاسو ګوري. څه پیغام ورته لرئ درنو کورنیو ته، والدینو ته، همدغه شان معلولینو ته، خپله دې هیواد وګړو ته که د خپل پیغام په وړاندې یو څه ووایي؟ سلامت باشین. من هم منتظر شما هستم. حتما باز با هم انشالله خود دیدیم. لطف دارین در ارتباط با ما و دوستای زیادی از معلولین ما. خب من پیام مشخص در 3 دسته میتونم پیام خودم را بر شما ارائه بکنم. اولی که ما از معلولین میخوایم باز هم تاکیدم که با مبارزه شان و تلاششان در زندگی حتما ادامه بدن. هر موفقیتی خواهان یک مبارزه و خواهان یک امر طبیعی هست که باید تلاش صورت بگیره. قسمی که ما در کورس بودیم یک از اساتید ما همیشه از ضرور مثلش می بود که if you try you can fly، اگر شما تلاش کنین میتونین پرواز کنین. بله و این حرف تقریبا واقعی هست. وقتی اگر ما تلاش کنیم قادر به پرواز همچنان خواد بودیم. بنابراین ما از معلولین فقط خواستیم است که تلاش بکنن همیشه در زندگیشون تسلیم فشارهای اجتماع و دوستای دیگه که مثلا دید منفی نسبت به معلولین دارن نشون. و در ارتباط به خانواده های افراد دارای معلولیت تنها خواستم من باز هم همی است که بر معلولینشان انگیزه بدن، به جایی که برایشان دیکته بکنن که بله تو نمیتونی نمیشه، نه، برایشان انگیزه بدن که بتونن. یعنی موفقیت هر فرد وابسته به افرادی است که در کنار او هست. مثلا من خودم شاید بدون خانوادیم هیچگاه نتونم موفق شوم، ولی با انگیزه که اینا برای من میتونن، با تلاش که اینا برای من میکنن، من مطمئنا میتونم که به چیزی که میخوایم و آنچه که خاص من هست برسم. و پیام نهایی ما برای دولت مردای سرزمین ما، برای مسئولین ما هست و وی هست که برای آگاهی جامعه و برای ارتقای ظرفیت معلولین کار جدی صورت بگیره. من دوباره تأکیداً از نهاد که مربوط اطلاعات و فرهنگ و آگاهی دهی سرزمین ما خواهش ممی است که در همه رسانه ها به دنبال آگاهی دهی باشند. ما پیام های بازرگانی داریم که واقعا میشه گفت بسیار ساده و در عین حال تقریبا بی‌مفهوم است در اجتماع، اما ما یک پیام از در رسانه های تصویری یا صوتی نداریم که برای معلولین کار کرده باشد یا حداقل برای معلولین برای جامعه که داریم آگاهی دهی داده بتونه.
و من خواست من از ابتدا از وجدان کاری رسانه ها همی است که تلاش کنن. سپاس از باز هم از تلویزیون ژوندون بابت برنامهشان و بعد از وزارت هایی که در امور شهدا و معلولین و اطلاعات فرهنگ کار میکنن. خواست من است که آگاهی دهی را در جامعه زیاد کنن، برای جامعه ما آگاهی بدن که معلولین میتونن، معلولین توانا هستن و معلولین خودشان کسایی هستن که اگر برایشان زمینه و فرصت داده شود میتونن هر آن چیزی که ازشان خواسته شود عمل بکنن. دیگه سلامت باشین و موفق. خیلی خوشحال شدم از اینکه امروز با شما دوستا دیدم. ژونده اوسه. یک پیام بنویسید. بیرای شد. سپس بخش صفر درجه اختر دومنت بزنگ زدن. ډیره مننه. خوشاله اوسئ. موږ د هم په لیدو خوشاله شو او په دې خوشاله شو چې تاسو کار کوئ، په ټولنه کې فعالیت کوئ. نو له تاسو ډیره مننه. زحمت مو درکړه، د زحمت مو وبخئ، ژوند مو غواړو. له تاسو مننه. قدرمنو لیدونکو ډیره مننه چې خپرونه مو د پای تر شیبو ولیده. نننۍ خپرونه کې د کیمرې په بخش کې را سره عالم کابیری صاحب را سره و. له ده نه هم ډیره مننه چې پوره حوصله یې وکړه. د خپل ګران میلمه هم ډیره مننه چې په کور کې ښه میلمه پالنه راکړه. محمد احدي تر بل میلمه چې بیا د هیلو بڼ کې درته حاضرېږم. سهارګل ته اجازه ورکړئ. تر بیا ښې چارې خوشحاله اوسئ.